أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب تحريم تصوير الحيوان في بساط أو حجر أو ثوب أو درهم أو دينار أو مخدة أو وسادة وغير ذلك. وتحريم اتخاذ الصورة في حائط وسقف وستر وعمامة وثوب ونحوها. والأمر بإتلاف الصورة دەيدۇ. بۇ ھايۋاننى سۈرەتكە ئەكىرىشنىڭكى ھارام ئىكەنلىكىنىڭ بابىدۇر. بىساتقا، يەنى بىسات، يەنى كىگىز، مەسىلەن، كىگىز دەيمىز، گىلەم دەيمىز. ئاشۇنداق نەرسىنىڭكى ئۆزىنى ئەرەبچىلىدە نېمە دەيدۇ ئۇنى؟ بىسات دەيدۇ ئەمدى. بەسەتە يەبسۇتۇ بەست، باسىت دېگەن ئەمدى يايدى دېگەن گەپ. يەنى ئۆيدە بىر نەرسە كېرەكنى يېيىپ، مەسىلەن، كىگىز، پالاس دېگەنلىدەك ئاشۇنداق نەرسىنى يايغاننىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەرەبچىدە بەست دەيدۇ شۇڭا. بىسات، يېيىلىدىغان نەرسە دېگەن گەپ. يەنى يېيىپ تېگىدە ئولتۇرىدىغان نەرسە دېگەن گەپ. ئەمدى مۇشۇ ئولتۇرىدىغان بىساتنىڭكى ئۆزىگە ھايۋاننىڭكى سۈرىتىنى ئەكىرىشنى ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ ئۇنى ھارام قىلدى. ياكى بىر تاشقا، ياكى بىر تاشقا بىر ھايۋان، يەنى جانلىق ھايۋاننىڭكى سۈرىتىنى ئەكىرىش نېمە ئۇ؟ ھارام. يەنى تاشنىڭ ئۆزىگە جانلىق ھايۋاننىڭ سۈرىتىنى سۈرەتلەپ ئەكىرىپ، سىزىپ، يېجىپ، مۇنداق قىلىش. ياكى بىر كىيىمگە، كىيىۋاتقان كىيىمنىڭكى ئۆزىگە، بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ سۈرەتنى، جانلىق ھايۋاننىڭ سۈرىتىنى ئەكىرىپ سىزىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھارام. ياكى بىر كۈمۈش ياكى ئالتۇن پۇلغا، كۈمۈش ياكى ئالتۇن پۇلنىڭكى ئۆزىگە بىر ئادەمنىڭ ئۆزى بىر جانلىق ھايۋاننىڭكى، جانلىق بىر ماڭىدىغان يا ئىنسان ياكى ھايۋاننىڭكى سۈرىتىنى ئەكىرىشنىڭكى ئۆزى، سۈرەتكە ئەكىرىشنىڭ ئۆزى، بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ ئۇنى ھارام قىلدى. ياكى بىر تەھى، ياكى بولمايدۇ، ياستۇق. مىخەددەتۇن دەيدۇ. مىخەددە دېگەن، بىز ئۇ ھېلىقى تەھى دەيمىز، يەنى مۇنداق بىر ياستۇقنىڭكى بىر شەكلى. ئانداق بولغاندىن كېيىن، يۆلىنىپ تۇرىدىغان ئاشۇنداق مەنزۇگە، يەنى خەددە. يەنى مۇشۇ ئادەمنى ئىڭىككە قويۇپ، مۇنداق يۆلىنىپ ياتىدىغان نەرسىنىڭكى ئۆزى دېگەن گەپ. ئەمدى ۋىسادەت دېگەن بۇ يۆلىنىپ تۇرىدىغان، يەنى ھېلىقى، مەسىلەن، ساپادەك مۇشۇنداق بىر نەرسە بار، ئۇ ھېلىقى ئېگىز ئەمەس. يەنى مۇنداق ئولتۇرۇپ، مۇنداق يۆلىنىپ، يەنى ئولتۇرغان نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ۋىسادەت دەيدۇ. ياكى مۇشۇ ياستۇق ياكى بولمايدۇ، يۆلىنىپ ئولتۇرىدىغان تەھىدەك، مانا بۇ ھەر خىل ئىسىم بار ئەمدى. شۇ نەرسىنىڭكى ئۆزىگە بىر جانلىق نەرسىنىڭكى ئۆزىنىڭكى سۈرىتىنى ئەكىرىشنى ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ ھارام قىلدى. مانا مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ۋە بۇنىڭكى غەيرى. يەنى بۇنىڭدىن باشقا نەرسىلەرنىڭكى ئۆزىگە بىر ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، ئۆيگە ۋە ھاكازا بىر نەرسە كېرەك ياكى تام ياكى بىر نەرسە كېرەككەن، مۇشۇنداق جانلىق ھايۋاننىڭكى ئۆزىنى سۈرەتلەپ ئەكىرىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئىسلام دىنىمىزدا بۇ ھارام. شۇنىڭدەك سۈرەتنى تۇتۇشنى ھارام قىلىشنىڭكى بابىدۇر بىر تامغا، تورۇسقا، پەردىگە، سەللىگە، كىيىمگە ۋە بۇلارغا ئوخشىغان. مانا، بىر تامغا يا تورۇس، ياكى بولمايدۇ پەردە، يا كىيىم-كېچەك، يا كوينەك، يا ئىشتان دەيلى. مۇشۇنداق بىر نەرسىگە بىر سۈرەتنى ئەكىپ بۇ ئادەم تۇتۇپتۇ. يەنى تۇتۇپتۇ دېگەن ئىتتىخاز دېگەن ئاشۇنى ئاپىرىپ سۈرەتنى يا سىزىپتۇ، ياكى بىر نەرسە قىپتۇ، ياكى چاپلاپتۇ، بىر نەرسە قىپتۇ. قىلغان بولسا بۇنىڭكى ئۆزىنىمۇ ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ بۇنى ھارام قىلدى. مانا بۇنىڭ ئۈستىدىكى باب. ۋە بۇيرۇشنىڭكى بابىدۇر سۈرەتنى نېمە قىلىۋېتىشنى، ئۇنى ئىتلاپ قىلىۋېتىشنى. يەنى سۈرەتنى ئۆزى يوق قىلىۋېتىشنى. مانا بۇ ئەتلەپە يۇتلىپۇ دەيدۇ، يەنى ئەھلەكە يۇھلىكۇ، ئىھلاك، يەنى ئىتلاپ مەنىدە. ئانداق بولغاندىن كېيىن ئاشۇنداق پالاس، مۇشۇنداق تاش ياكى كىيىم-كېچەك يا پۇل ياكى مۇشۇنداق يۆلىنىپ ئولتۇرىدىغان تەھى ياكى ياستۇق. شۇنىڭدەك ئىشلىتىۋاتقان ئۆي بۇيۇملىرى ۋە كىيىۋاتقان كىيىم-كېچەكلىرىنىڭ ئۆزىگە مۇشۇنداق جانلىق بىر نەرسىنىڭكى سۈرىتى بۇ ئادەم ياخشى كۆرۈپ كېتىپ، ئوبدان كۆرۈپ كېتىپ، ۋاي، بۇ مۇشۇنداق قىلمىساق بولمايدۇ دەپ، مانا ئاشۇنداق قىلغان بولسا، مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلدى بۇنى؟ مانا ھارام دەپ بەكىتىپ، مانا بۇ نەرسىنىڭ ئۆزىنى، شۇ سۈرەتنى ئاش نەرسىنىڭكى ئۆزىدىن يوق قىلىۋېتىشقا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. دەرھال ئۇنىڭكى نېمىسىنى، سۈرىتى يوق قىلىۋەتتىڭلار. مانا ھېچ بولمىدى دېگەندە، ئۇ نەرسىنىڭكى سۈرىتىنىڭكى بېشىنى، مانا ئادەم مۇنداق قارىسا بىلمىگۈدەك دەرىجىدە مانا يوق قىلىۋېتىشچۇ كېرەك. ئەمدى شۇنداق نەرسە بولغان بولسا، ئەسلى بۇنىچۇ ئىشلەتمەسلىك كېرەك. ئەگەر ئىشلىتىش توغرا كېلىپ قالغان بولسا، مانا ئاشۇ ئادەم بىلمىگۈدەك شەكىلدە يا بېشىنى يا كۆزىنى بىر يەرگە ئويۇپ ئېلىۋېتىپلا، قالغان نەرسە ئۇقمىغۇدەك مۇنداق بىر دەرىجىدىچۇ قىلىشقا ئىسلام دىنىمىز بۇنى نېمە قىلىدۇ؟ بۇنىچۇ بۇيرۇيدۇ. مانا بۇ ئۆينى بېزەش، ئۆينى چىرايلىق قىلىش، كىيىم-كېچەكنى مۇشۇنداق ھەر رەڭدە چىرايلىق بوياپ، مۇشۇنداق سېزىپ، مۇشۇنداق كىيىشنىڭكى ئۆزىدە مانا جانلىق نەرسىنىڭكى سۈرىتى ياكى جانلىق نەرسىنىڭكى ئۆزىنىڭكى شەكلىنىڭكى ئۆزىنى ئۇ يەرگە قويۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ بۇنىڭغا دىققەتچۇ قىلىش كېرەك، دەيدۇ ئەمدى. ئەمدى تەسۋىر. ئەمدى تەسۋىر دېگەن نېمە؟ ئەسلى سۇرەتۇن، سۇۋەرۇن دەيدۇ. سۈرەت دېگەن گەپ بۇ ئەرەبچە گەپ بولۇپ، بۇنىڭكى بىزدىكى ئۇيغۇر تىلىغا كىرگەن بىر نېمە ئۇ گەپ. يەنى بىز ئۇنى نەرسە دەيمىز، ئۇنى سۈرەت دەيمىز. سۈرەت دېگەن بىر نەرسىنىڭكى يەنە بىر، يەنى ئۆز ئەينى بولمىغان شەكىلنىڭكى ئۆزىنى رەڭلىك شەكىل يا رەڭسىز شەكىلنىڭ ئۆزىنى يەنە بىر يەرگە نېمە قىلىش، ئۇنى كۆچۈرۈش. يەنى ئۇ مۇنداق كۆچۈرۈپ ئۇنىڭكى نەمۇنىسى، يەنى شەكلى مۇنداقچە يۆتكەش. بۇ نېمە بولىدۇ؟ ئۇ سۈرەتتە بولغان بولىدۇ. يەنى ئۇ نەرسە ئۆزى ئەمەس. ئەمدى بۇ سۈرەتنىڭكى ئۆزى، ئەگەر ئا نەرسىنىڭ ئۆزى، ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنى بىر ئادەم قولىدا ياساپ ياكى لاي ياكى تۆمۈر ياكى بولمايدۇ، ھەر خىل مۇشۇنداق سېمونت ياكى ئالتۇن، كۈمۈشتە دەيلى، بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدەك. مانا ئۇ ئادەمنىڭكى سۈرىتىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئىنسانلارنىڭ قولى بىلەن ياسىغان بولسا، بۇ بۇت بولغان بولىدۇ. ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ سەنەم. ئۇنىڭكى جەمئىسى ئەسنام دەيمىز. يەنە بىرسى ئاندىكى ۋەسەنمۇ دەيدۇ. ۋەسەن دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ھېلىقى ئاۋۇ ئۆزى ياسىمىغان، ئەمما ئۇنى مېنىڭ خۇدايىم دېۋالغان ئاشۇنداق بىر نەرسە بار. مانا ۋەسەن ئەۋسان دەيدۇ. مانا بۇ نېمە؟ مەسىلەن، قۇياش، ئاي ياكى بولمايدۇ، مۇشۇنداق ھېلىقى ھەر خىل جانلىقلارنىڭكى سۈرىتى ئەكىپ ياساپلا، مەسىلەن، نېمىنىڭكى، يولۋاسنىڭكى ياكى مۇشۇ سانىڭكى سۈرىتىنى ئەكىپ ياساپ، مۇشۇ خېمىردا يۇغۇرۇش ئارقىلىق مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئەۋسان. بۇنى ئەۋسان دەيدۇ. ئەمدى بۇ سەنەم دېگەن ئاشۇچۇ شۇ. ئەمدى ھەر ئىككىلىسى رىجىس دەيمىز ھەم جىبت دەپ دىنىمىزدا. ئانداق بولغاندىكى بۇ نەرسىنىڭكى ئۆزىنى قىلىش تۈپتىن ھارام. مانا بىر ئادەم ھەيكەلتاراش ئىشىنى قىپتۇ. يەنى ھەيكەلتاراش دەيمىزغۇ، ھازىر بىر كەسىپ بولۇپ، بۇ ئالاھىدە، بۇ ھېلىقى مەدەنىيەت ھەم سەنئەتنىڭكى بىر ئىپادىسى دەيدىغان بىر خىل ھالەتتە ياشاۋاتىمىز ھازىر دۇنيادا. مانا شۇ نەرسىنىڭكى ئۆزى تەرەققىي تاپقان دۆلەتتە، مەدەنىيەتلىك دۆلەت دەۋاتقان يەرنىڭ ئۆزىدە ھەممە يەردە مۇشۇنى ئاساس قىلىدۇ. ھەتتا مانا مۇشۇنى ئاساس قىلغاندىن كېيىن بۇ نەرسە بىلەن مانا كۇپۇر دەۋرىنىڭ ئۆزىدە ياسالغان ئاشۇنداق بۇت ۋە ھاكازا بىر نەرسە كېرەك بولسا، بۇنى قوغداشنىڭ ئۆزى بىر ئادەمنىڭ جېنىدىنمۇ بەك ئەھمىيەت بېرىپ، مانا شۇ نەرسىنىڭ ئۆزىگە بىر نەرسە قىلىپ قويسا، دۇنيانىڭ ھەممىسى تىك تۇرىدىغان بىر ھالەتتە شۇ ياشاۋاتىمىز. ئەسلى بۇنداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى مانا ھېچقانداق بىر يەرنىڭ ئۆزىدە، مانا ئىسلام دىيارىنىڭ ئۆزىدە بۇنداق بىر نەرسە قويماسلىق كېرەك. بۇنى قارىتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىنىڭ ئىچىدىكى ھەر ياسالغان 360 نەچچە بۇت ۋە ئۇنىڭدىن باشقا، مانا مەككىنىڭكى ئەتراپىدىكى ھەر قەبىلىنىڭكى ئۆزىنىڭكى ئالاھىدە بىر نېمىسى بارتى، خۇداسى بارتى، ئاشۇنداق بۇت. ھەر ماڭىدىغان بۇجەك، ئاشۇ تۆت ئاچال يول، مۇشۇنداق يول نېمە قىلغان يەردە ھەممە يەر كۆرۈنۈپ تۇرغان، ئاتا يوغان، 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 يوغان بۇت قىلىپ ياسايدىغان، مەسىلەن، ھىندىستانلىقتەك ئاشۇنداق بىر ئادەت بارتى. بۇنى ئاندىن كېيىن ئىسلام دىنىمىز رەسمىي كۈچكە ئىگە بولغاندىن كېيىن ئۇنى نېمە قىلىۋەتتى؟ مانا ئۇنى تۈپ يىلتىزىدىن ھەممىنى ئۇنى ئۆرۈپ، ئۇنىڭ ھەممىسىنى چېقىپ ۋەيرانچۇ قىلىۋەتتى. ئۇنى قەتئىيچۇ قىلدۇرماسلىقچۇ كېرەك. ئەمدى نېمىشقا؟ چۈنكى ئىنسانلارنىڭكى ئەسلى قەدىر-قىممىتى بولغان، يەككە يېگانە بولغان ئاللانىڭكى بىر ئىكەنلىكىنى نېمە قىلىش، ئۇنىڭغا ئىبادەت قىلىپ، ئۇنىڭ ئۈچۈن ئىشىنىش. ئۇنىڭكى ئەمر پەرمانىنى شۇ، ئۇنىچۇ بېجا كەلتۈرۈشتى. ئەمدى ئۇنىڭغا قارشى بولغان بىرىنچى بولۇپ مۇشۇ ئاللاغا قارشى تۇرغان، يەنى يوق دېگەن، ئۇنىڭغا قارىتا يەنە بىر ئورتىقىمىز بار دەۋاتقان مۇشۇ تارىختىن بۇيان بىرىنچى بولۇپ پەيدا بولغان نەرسە نېمە؟ مانا بۇتتىن ئىبارەت بولغان ئاش نەرسىگىچۇ تازىم قىلىپ، شۇ بويىچە ئاندىكى شىرك ئېتىقادىدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭچۇ پەيدا بولۇشى. شۇنىڭ ئۈچۈن بۇ نېمە؟ ئۇنىڭ ھېچقانداق تۈپ يىلتىزىدىن ئۇنىچۇ قويماسلىق كېرەك. چۈنكى پۈتكۈل كائىناتنىڭ ئۆزىنى يوق يەردىن بار بولغان، مانا بىردىنبىر يەككە يېگانە بولغان ئاللا تائالا نېمە قىلغان؟ ئۇنى ياراتقان. ياراتقان بولغاندىن كېيىن، ئۇ نەرسىنىڭ ئۆزى بۇ زېمىنغا ئاللاغا ئورتاق ياكى ئاللاغا ئوخشايدىغان يەنە بىر ئىلاھىمىز بار ياكى ئۇ يوق، ئۇنىڭ ئورنىغا ما بار دەيدىغان نەرسىنىڭ ھەممىنى يوق قىلىۋېتىش كېرەك. چۈنكى ئاللانىڭكى زېمىنى، ئاللانىڭ مۈلكى، ئاللانىڭ يېرى بولغاندىن كېيىن، ئۇ يەردە ئاللاغا ۋەكىللىك قىلىدىغان، ئاللانى بىلدۈرىدىغان نەرسە تۇرۇشى كېرەك. ھە، بۇ ئېتىبارەن ئۇنى چېقىۋېتىش كېرەك. ئەمدى ھەيكەلتاراشلىق قىلىش، بىر نەرسە قويۇشقا زادى ئۇ قەتئىي، ئۇ دۇرۇس ئەمەس. ئەمدى بۇ سۈرەتكە ئەكىرىشچۇ؟ سۈرەتكە ئەكىرىشنىڭ ئۆزى ھەيكەلتاراش ئەمەس، ئۇ باشقا بىر مەسىلە. ئەمدى بۇنى ئەكىرىشنىڭ ئۆزىمۇ، مانا شېرىكتىن ئىبارەت بولغان، بۇت ئىبادەت قىلىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭكى ئاساسى، ما سۈرەتنىڭكى ئۆزى نېمە قىلىپ قالىدۇ؟ ئوخشاپ قالىدۇ. بۇنىڭكى ئۆزىنى ھارام قىلىشنىڭكى ئۆزى سەددۇ زەرىئە. مانا مۇشۇنداق سەددۇل زەرىئە بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ئانىغا ئاپىرىپ قالىدىغان گەپ، ئۇنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن بۇ سۈرەتنى، مەسىلەن، جانلىق نەرسىنىڭ ئۆزى سۈرىتىنى ئەكىرىش ۋە ھاكازا، سىزىش ۋە ھاكازا دېگەنلىدەك بۇنداق ياساش دېگەن گەپنىڭكى ئۆزىنى شۇڭا ئىسلام دىنىمىز مەيلى كىيىم-كېچەكتە بولسۇن، ئانىدا بولسۇن، بۇنى نېمە قىلدى؟ ئۇنى ھارام قىلدى. چۈنكى مانا مۇسۇلمانلارنىڭ ئۆزى بۇنداق ئىش قىلمىسىمۇ، لېكىن شۇنداق ئىبادەت، شۇنداق شىرك ئېتىقادتا تۇرىدىغان كىشىلەرنىڭكى شەكىل جەھەتتە بۇ ئوخشاپ قالدى. چۈنكى نېمىشقا؟ مەسىلەن، كىيىم-كېچەك، تۇرالغۇ جاي ۋە ھاكازا بىر يەردە ئاشۇنداق بولغان بولسا، يا ئۆيدە بىر يەردە ئاشۇنداق ئېسىپ قويغان بولسا، دېمەك، بۇ سۈرەتنىڭكى ئۆزىنى ھۆرمەتلەش بولىدۇ. بۇ ئۇلۇغلاشتىن ئىبارەت بولغان بىر نەرسىچۇ بولۇپ قالغان بولىدۇ. مانا ئۇلۇغلاش ۋە ھۆرمەتلەشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭكى ئۆزى كىمگە خاس؟ ئاللاغا خاس. ئاللاغا خاس بولغاندىكىن شۇ سەۋەبتىن مانا سەددۇ زەرىئە شەكلىدە ئىسلام دىنىمىز مانا سۈرەتنى مۇنداق سىزىپ ۋە ھاكازا قىلىپ، كىيىم-كېچەك، ئۇ يەر بۇ يەرگە، ئۆيلىرىگە ۋە ھاكازا مۇشۇ تۇرالغۇ جايغا ھۆرمەتلەش يۈزىسىنىڭكى ئۆزىدىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ توستى. ئەمما بۇنى ھاقارەت قىلىش مەسىلىسى ئىكەن. بىزنىڭكى مۇشۇنداق ئىنسانلارنى، بولۇپمۇ ئىنسانىيەتنى مۇشۇنداق ۋەيران قىلىۋاتقان نەرسىنى مۇشۇ شەكىلدە دەپ، ئۇ چاغنى شۇ ئىبرەت يۈزىسىدىن مۇنداق ئېسىپ ياكى دەسسەيدىغان يەرنى نېمە قىلساق، ئۇ چاغدا بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزى نېمە ئەمەس؟ بۇ خاتاچۇ ئەمەس. ئەمدى بۇ يەردە تەسۋىر دېگەن، يەنى بىر نەرسىنىڭكى سۈرىتىنى ئەكىرىش. ئۇ ۋاقىتنىڭكى ئۆزىدىكى سۈرەتنى ئەكىرىشنىڭكى ئۆزى بىر ئادەم، مانا ھازىرقى دەۋردە رەسسام دەۋاتقان، مانا رەسساملىق قىلىدىغان ئاشۇ ھالەتچۇ شۇ شەكىلدە ئىدى. مانا بۇ نەرسە قىلىشنىڭ ئۆزى، مانا ئۆزى ھارام بولمىسىمۇ، لېكىن ئانىغا ئاپىرىپ قالدى ھەم ئوخشاپ قالدى دېگەن سەددۇ زەرىئە شەكلىدە بۇنى نېمە قىلغان، ئۇنى توسقان. ئەمدى ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە فوتوگراف چېكىش ۋە ئاپپارات ئارقىلىق ئىشلىتىش مەسىلىسى بار. بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە ئەمدى ئىختىلاپ بولسىمۇ، لېكىن بۇنداق بىر مەسىلىنىڭكى ئۆزىدە ئامال بار، بۇ ئىشنى قىلماسلىق كېرەك. چۈنكى ئۇ دەۋرنىڭ ئۆزىدە بۇنداق بولمىسىمۇ، بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۆۋەندە ئوقۇيمىز، يەنە بىر قانچە ھەدىستە ناھايىتى ئېغىر ئەھۋاللارنى، سۆزلەرنى دەيدۇ. دېگەندىكىن، ھېچ بولمىدى دېگەندە، بۇنىڭغا بىر ئوخشاپ قېلىش ئېھتىمالى بار. ئەمما بۇ نەرسىنىڭكى ئۆزى رەسىم تارتمىساق، ھازىر دۇنيانىڭ ئۆزىدە ئۇ گەپكە ياكى بىر ئادەم نېمىسىگە ئۇقمايدىغان بولۇپ قالدى، ئىشەنمەيدىغان بولۇپ قالدى. بۇنىڭ ئۈچۈن نېمىنى تەلەپ قىلىدۇ؟ سۈرەت. يەنى شۇ ئادەمنىڭكى يەنە بىر رەسىمگە تارتىش ئارقىلىق ۋۇجۇدقا ئەكەلگەن بىر خىل نۇسخىسى بار، يەنى كۆچۈرۈپ ئەكەلگەن سۈرەتتىكى شەكلى بار، يەنى رەسىم بار. بۇ چاغنىڭ ئۆزىدە زۆرۈر بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسىمگە چۈشۈپ، ئۇنى شۇ يەرگە قىلىش ئارقىلىق ئۇ چاغنىڭ ئۆزىچۇ، ئۇنىچۇ قىلساق، ئۇ نېمە، ئۇ دۇرۇس ئەمدى. ئەمدى بۇنىڭ ئۆزىدە يەنە ئاشۇنداق ئىختىلاپلارچۇ بار. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بۇ ئومۇملىشىپ كەتكەن بىر ئەھۋاللارنىڭكى بىرى زادى، بۇ ھەممە ئادەم نەگە بارسا، قانداق بارسا رەسىم تۇتۇشىدىغان ۋە ھاكازا، ئۇنىڭدىن باشقا ۋىدېئو دەيمىز ۋە ھاكازا دەيمىز. مانا مۇشۇنداق ئومۇملىشىپ كەتكەن بىر ئەھۋال بار. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى مۇئمىن، مۇسۇلمان ئىكەنلىكىمىزنى، ئىسلام دىنىمىزغا ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتى بويىچە ئەمەل قىلىدىغان ئادەم دېگەن ما ئېتىبار بىلەن بۇنداق كەلسە-كەلمەس دېگەندەك ئۇنداق رەسىمنى تولا چۈشۈپ ئۇنداق قىلماسلىقىمىز شۇ كېرەك. بۇنى بىر ئىپادىلىشىمىز شۇ كېرەك. بىرىنچى ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: جەزمەن ئانداق بىر كىشىكى ياسايدىلەر ئۇلار ما سۈرەتنى. مانا ما سۈرەت ياسايدىغان رەسساملار دەيدۇ. مانا بۇ ئادەملەرنىڭكى ئۆزى ئازابلىنىدۇ، ئۇلارنى قىيامەت كۈنى شۇ ئازابلىنىدۇ. دېيىلىدۇ ئۇلارغا، نېمە دەيدۇ؟ أحيوا ما خلقتم. مانا تىرىلدۈرۈڭلار، سىلەر ئانداق بىر نېمە ياراتتىڭلار. سىلەر ياراتقانلار يوق يەردىن بار قىلدىم دەپ قىلىپ كەتكەن ئاش نەرسەڭنىڭ ئۆزىنى رەسساملىق قىلىپ سىزىپ ئاشتاققان نەرسەڭنىڭ ئۆزىنى سىلەر ئەمدى نېمە قىلىپ بېقىڭلار، تىرىلدۈرۈپ بېقىڭلار دەپ، مانا ئاشتاق دەپ بۇ رەسىم سىزغان، ئاشۇنداق كىشىلەرنىڭ ئۆزىنى قىيامەت كۈنى مەن ئازابلىنىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە ما سۈرەتنى ياسىغان دېدى. سەنەئە يەسنەئۇ دېگەن سانائەت. يەنى ئۇ ئادەم ياسىغان، يەنى رەسساملىققا قولى قەلەم ئېلىپ، مۇشۇنداق رەسىم سىزىپ، مۇشۇنداق دېگەن گەپ. ئەمدى ما سۈرەتلەر دېگەن ئومۇم مۇتلەق. بۇ يەردە ئام. مەيلى جانلىق سۈرەت بولسۇن، جانسىز نەرسىلەرنىڭ سۈرىتى بولسۇن، بۇنىڭ ئۆزى چىقىدۇ. لېكىن تۆۋەندىكى باشقا ھەدىسلەرنىڭكى سەۋەبى بىلەن ما يەردىكى سۈرەتنىڭكى ئۆزىنى رەسىم قىلسا دېگەن گەپ، يەنى جېنىۋار، جانلىق ھايۋاناتلارنىڭكى سۈرىتىنى نېمە قىلسا ئۇ ئادەم، مانا ياسىسا، سىزسا دېگەن بۇنىچۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەمما بۇنىڭغا قارىتا جانسىز نەرسە بولغان نەرسىنىڭكى سۈرەتىنى سىزىپتۇ. مەسىلەن، تاغ، مەنزىرە، مەسىلەن، دەل-دەرەخ دېگەندەك. ۋە ئۇنىڭدىن باشقا ئىنسانلار ئىشلەپ چىقارغان سانائەت نېمىلىرى، ماللىرى. مانا بۇ نەرسىنىڭ ئۆزى جان يوق. جان يوق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا بۇ تەھدىت نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ ئەمدى ئۇنىڭكى سۈرەتلىرى يېزىپ. ئەمما پەقەت بۇ يەردە دەۋاتقىنى جېنىۋار نەرسە. جېنىۋار نەرسىنىڭ ئۆزى مەيلى پىت بولسۇن، مەيلى قوڭغۇز بولسۇن، مەيلى قانداق بىر ئىنسان بولسۇن ياكى تۆگە بولسۇن، قانداق بىر نەرسىنىڭكى جانلىق بولغان بولسا، مىدىرايدىغان نەرسە بولسا، بۇنىڭكى سۈرىتىنى سىزىشقا بۇ قەتئىيچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى بۇ سۈرەتنى سىزىش ھازىر ئومۇميۈزلۈك، يەنى تارتىشنىڭ ئۆزى كامېرا ۋە ھاكازا كىشىنىڭكى ئۆزىدە، بۇ بىر ئايرىم بىر كەسىپ بولۇپ كەتتى. بۇنىڭدا ئەمدى مەنمۇ ئاشۇنىڭغا ئوخشاش، مەنمۇ قىلالايمەنكەنغۇ دەپ مۇنداق بىر قىلىش، يەنى مۇبارات قىلىش ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تۈپتىن خاتا. ئەمما مەن مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇنىڭدىن، مانا ئاللا تائالا مۇشۇنداق يارىتىپتۇ، مۇشۇنداق قىپتۇ دەپ ئەمدى مۇشۇنداق كۆرسىتىش ئارقىلىق ئوقۇسا بەلكىم ئۇ نېمە بولۇپ قالىدۇ، دۇرۇس بولۇپ قېلىشى مۇمكىن. ئىككىنچى ھەدىس. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر كۈنى بىر سەپەردىنچۇ كەلدى. ۋاھالۇكى جەزمەن مەن سۈتۈر قىلغان ئىدىم، مەن ئۈچۈن بولغان بىر جايغا. ھەم سەھۋەت دېگەن، ما يەردە، كېلىدۇ. ئۆينىڭكى ئالدىغا، مۇنداق بىر ئولتۇرىدىغان، نېمە قىلىدىغان بىر يەرنىڭكى ئۆزى نېمە دەيدىكەن، ئۇنى سەھۋەت دەيدىكەن. سەھۋەت، يەنى نېمە ئۇ؟ ئۆينىڭكى ئالدىدىكى ھويلا. يەنى ھويلا دەيمىزغۇ ئەمدى. يەنى، ھېلىقى كارت بىر نەرسە قويۇپ، مۇنداق ئولتۇرغان جاي. مانا مەن ئۈچۈن بولغان بىر جاينىڭ ئۆزىگە مەن نېمە قىلدىم؟ پەردە قىلدىم بىر كىرلىكنىكى، ئۇ كىرلىكتە باردۇر سۈرەتلەر بار. تەمسىل، يەنى مىسىل. يەنى جان، بىر نەرسىنىڭ سۈرىتىنى ئەكىپ ئوخشاش ئەكېلىدىغان سۈرەت بار دەيدۇ. سۈرەت بار بىر نېپىز، قىرام دېگەن نېپىز بىر لاتا دېگەن گەپ، رەخت دېگەن گەپ، يەنى ئىش كىيىم، يەنى ئىش، يەنى پەردە، يەنى كىرلىك. شۇنداق نەرسىنىڭ ئۆزىنى مەن ئاش ھويلامنىڭكى نېمىسىگە مۇنداق پەردە قىلىپ مۇنداق توسۇپ قويۇپتىمەن. چۈنكى باشقا ئادەم كۆرمىسۇن دەپ قىلىدىغان گەپ. مۇشۇنداق قىلغان ئىدىم دەيدۇ. ئۇ ۋاقىتتا كۆرۈۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈۋىدى، ئۆزگىرىپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ رەڭگى. يۈزى ئۆزگىرىپ كەتتى. ئۆزگىرىپ كېتىپ دېدىكى، يا ئائىشە، ئادەملەرنىڭكى ئەڭ قاتتىقراق ئازاب جەھەتتە ئاللانىڭكى دەرگاھىدا قىيامەت كۈنى ئانداق بىر كىشىلەرگە ئوخشىتىدۇ، ئۇ كىشى ئاللانىڭكى مەخلۇقاتلىرىغا. ئاللانىڭكى مەخلۇقاتلىرىغا ئوخشىتىپ، ئۇنىڭغا ئوخشاش رەسىم سىزىپ، مۇشۇنداق ياساپ، مۇشۇنداق قىلغان كىشىلەرنىڭكى ئۆزى قىيامەت كۈنىدە ئەڭ قاتتىق ئازابچۇ قېلىپ قالىدۇ. دەپ، شۇنىڭ بىلەن دېدى، دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى توستى. توسقاندا دېدى ئائىشە، بەس ئۇندىكى كېسىۋاتتۇق، ئۈزۈۋاتتۇق ئۇ سۈرەتنىڭ ئۆزىنى، مانا ئۇ پەردىنىڭ ئۆزىنى يىرتىۋاتتۇق دەيدۇ، ئېپلا. بەس قىلدۇق بىز، مانا بۇ يىرتىۋېتىلغان ئاشۇ پەردىنىڭكى ئۆزىدىن بىر ياستۇق، بىر دانە ياستۇق يا ئىككى دانە ياستۇق قىلىپچۇ مۇشتاقچۇ بەركەتتۇق. دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە پەردىنىڭكى ئۆزى ئەتراپىغا مۇنداق كەڭرى يېيىشنىڭكى ئۆزى بۇ يەردە ئۈستۈن تەرەپ قويۇپ ھۆرمەتلەش يۈزى بولۇپ قالىدۇ. ئەمدى بۇ يەردە ياستۇق قىلىپ ئىشلىتىپتۇ. بۇ يەردە يۇقىرىدا ياستۇق قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇمۇ نېمە بولدى دېگەنتى. يەنى دېمەك، ئا نەرسىنىڭكى ئۆزىنى، ئۇ ھېلىقى ئاش ھالەتتە سۈرىتى ئاشۇ پەردىكى ھالەتتە بولاتتى. ئۇنى ھەم ياستۇققا پارچە-پارچىلاپ قاتقاندىن كېيىن، ئۇنىڭكى سۈرەتلىرى بېشى ئايزىگە، بىر پۇتى مايزىگە، ئۇنىڭكى بېشىنىڭكى يۈزىنىڭ يېرىمى مايزىگىچە كېتىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇڭا بۇ سۈرەتنىڭكى ئاشۇ بېشىنىڭكى ئۆزىنى ئۇقمايدىغان ھالەتكە ئەكىپ قويۇشنىڭ، ئۇقمايدىغان ھالەتكە ئەكىپ بۇنداق ئىشلەتسە بولىدۇ دېگەن گەپچۇ شۇ. مانا بۇنداقچۇ نېمە قىلغان بۇنى دەيمىز، ئىشلەتكەن دەيمىز. مۇتتەپەقۇن ئەلەيھ. قىرام. قىرام دېگەن نېمە؟ قىرام دېگەن دەيدۇ، قاپنىڭ كەسرىسى بىلەن، زىرى بىلەن بۇ پەردە. سەھۋەت دېگەنچۇ، سەھۋەت دېگەن، سەھۋەتۇ دېگەن سىنى مۇھمىلىنىڭكى زىبىرى بىلەن، يەنى چېكىتسىز سىننىڭكى زىبىرى بىلەن بۇ بىر سۇپىدۇر. كى بولىدۇ، بۇ ئۆينىڭ ئالدىدا بولىدۇ. ئۆينىڭ ئالدىدا مۇنداق ئولتۇرىدىغان يەرنىڭ ئۆزىچۇ شۇ. ۋە دېيىلىپتۇ، بۇ سەھۋەت دېگەن بىر تاقىدۇر. يەنى بىر كى يۈرگۈچىدى ئۇ تامدا. يەنى تامدا بولىدىغان بىر نېمە ئىكەن، ئويۇقتەك ياكى دېرىزىدەك ئاشۇنداق بىر نېمە ئىكەن، نەرسە ئىكەن. بىز ئۈچۈن بولغان بىر سەھۋە دېگىنى بىزنىڭكى ئۆيىمىزنىڭكى ئەتراپىدا مۇنداق رۆجەك، تۆشۈك يەر دېگەن گەپ، دېرىزە. مانا ئاشۇ يەرگە ئەمدى نەرسە كىرىپ قالمىسۇن دەپ ئۆينىڭ ئىچى بىر يەردە پەردە قىپتۇ ئەمدى. مۇشۇنداق قىلغانتۇق دېگەن گەپ بولىدۇ بۇ ما چۈشەنچىگە ئاساسەن. ئۈچىنچى ھەدىس. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ھەر قانداق سۈرەتكە ئەكەلگۈچى ئادەم ئوتتىدۇر. دوزاختا دەيدۇ. ئەمدى بۇ سۈرەتنى ئەكىرىشنىڭكى، يەنى مۇسەۋۋىر دەيدۇ، يەنى سۈرەت تارتقۇچى دېگەن گەپ. ئەمدى سۈرەتكە تارتقان ھەر قانداق ئادەم دوزاختا بولىدۇ. بۇ كۇل، بۇ يەردە ئومۇمىي دېگەن گەپ. ئاندىن ئۇ دوزاختا بولغان ھەر قانداق سۈرەتكە ئەكەلگەن، تارتقان ئادەم كىم؟ يەنى شۇ نەرسىنى سۈرىتىنى تارتىش ئارقىلىق خەلقلەرنىڭكى ئوتتۇرىسىدا يېيىپ، بۇنى خۇدا ئورنىغا ئەكېلىدىغان مۇشۇنداق كىشىمەن دېگەن مەقسەتتە قىلغان بولسا. مەسىلەن، ھازىرقى دۇنيادىكى بەزى يەردە بار، چوڭ دىكتاتور، زالىملارنىڭكى سۈرىتىنى تارتىپ، چىرايلىق قىلىمەن، مۇنداق قىلىمەن دەپ، شۇ ئارقىلىق خەلقنىڭ ئوتتۇرىسىدا بۇنىڭغا بىزنىڭ رەھبىرىمىز ۋە ھاكازا، بىزنىڭكى ئىلاھىمىز دەپ مۇشۇنداق قىلىدىغان ئادەملەر دېگەن گەپ ئەمدى. ئەمدى بۇنداق بىر مەقسەتتە يوق. مەسىلەن، خاتىرە ۋە ھاكازا بولۇپ قالغان بولسا، بۇنى قىلمىغانمۇچۇ ياخشى، ئەڭ ياخشىسى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن قىلىنىدۇ دەيدۇ. شۇ سۈرەت تارتقان ئادەم ئۈچۈن ھەر قانداق، ھەر بىر سۈرەتنىڭ باراۋىرىگىكى سۈرەتكە تارتتى ئۇ ئادەم شۇ نەرسىنى. شۇ نەرسىنى سۈرەت تارتقان ھەر بىر سۈرەتنىڭ باراۋىرىگە ئۇ ئادەم قىلىنىدۇ. نېمىنى؟ بىر جاننى قىلىنىدۇ. جان كىرگۈزۈلىدۇ دەيدۇ قىيامەتتە. كىرگۈزۈپ، ئاندىكى بۇ ئادەمنى دوزاختىچۇ ئازابلىنىدۇ. ئاللا ئازابلايدۇ. كۆردۈڭمۇ؟ سەن ئاشۇ سۈرەتكە تارتىپ ئەكەلگەن نەرسىنىڭ ئۆزى، مانا ماۋۇ، ماۋۇ، ھازىر جان ئەكىردۇق، ئاندىن بۇنىڭ بىلەن سەن دوزاخقا كىر، دەپ بىللە دوزاخچۇ نېمە قىلىدۇ؟ كۆيدۈرۈلىدۇ. دېدى ئىبن ئابباس، فإن كنت لا بد فاعلا. پەس ئەگەر بولساڭ سەن ئامالسىز، قىلغۇچى بولساڭ، يەنى سەن سۈرەت تارتمىساڭ بولمايدىكەن، سۈرەت لازىمكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيدۇ، قىلغىن سەن دەرەخنىڭكى سۈرىتىنى قىل ۋە ئانداق بىر نېمەسىنىڭكى يوق، ئۇنىڭدا جان يوق. جان يوق نەرسىنىڭكى سۈرىتىنى ئاندىكى سۈرەتكە تارتىپ ئۇ چاغچۇ قىلساڭ بولىدۇ. ئەگەر ئامالسىز ئاشتاق بولۇپ قالساڭ، ئەمما جانلىق بولۇپ قالغان نەرسىنىڭ ئىشىنىچۇ ئۇنداقچۇ قىلما، دەپ، مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېدى دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. تۆتىنچى ھەدىس. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەمكى سۈرەتكە ئەكەلگەن بولسا، بۇ ئادەم تارتقان بولسا بىر سۈرەتنى دۇنيادا. مۇشۇ دۇنيادا بىر ئادەم بىر سۈرەتكە تارتىپتۇ. جانلىق نەرسىنىڭ ئۆزىنى. مانا تەكلىپ قىلىنىدۇ ئۇ ئادەمنى شۇكى پۈيلىگە، ئۇ ئەكەلگەن سۈرىتىنىڭكى ئۆزىگە جاننى، قىيامەت كۈنى جان كىرگۈزمە دەپ، ئاشۇنىڭغا ئاللا نېمە قىلدى؟ تەكلىپ قىلما، جان كىرگۈز دەپ. ۋە ئەمەس، بۇ ئادەم جاننى پۈيلىگۈچى ئەمەس. ئۇ جېنى يوق. ئۇنىڭكى بەرە جان دېگەن گەپ، ئۇ جان كىرگۈز دېگەن گەپ، ئۇ ئادەمدە ئۇ نەرسە بولسا، ئاندىكى پۈيلەپ يۈرۈپ كىرگۈزىدىغان گەپ. ئاللا تائالا مۇشۇنداق بۇيرۇپتۇ دەپ، ئۇ ئادەم ئاشۇ بۇيرۇغان بولسا قىلالامدا؟ قىلالمايدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق ئېغىر ئەھۋاللارغىچۇ يولۇقىدۇ بۇ ئادەم، دېمەك. ئۇنىڭ ئۈچۈن ئاللانىڭ ئالدىدا مۇشۇنداق ئېغىر ئەھۋالغا يولۇقۇشنىڭكى ئالدىدا بۇ ئىشنىچۇ قىلماسلىقچۇ كېرەك. بەشىنچى ھەدىس. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئىبن مەسئۇد، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن ئادەملەرنىڭكى ئەڭ قاتتىقراقى ئازاب جەھەتتە ئاللانىڭ دەرگاھىدا قىيامەت كۈنى مۇسەۋۋىرلەردۇر. سەۋۋەرە يۇسەۋۋىرۇ دېگەن سۈرەتكە تارتقۇچىلاردۇر. يەنى، نەرسىنىڭ سۈرىتىنى ئەكىپ بۇ ئادەم بىر ئىش قىلىپ يا سىزىپ ئاشتاقچۇ قىلغۇچىدۇر دېگەن گەپ. ئالتىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. دېدى ئاللا تائالا، ومن أظلم ممن ذهب يخلق كخلقي. دەيدۇ ئاللا تائالا، يەنى بۇ ھەدىسنىڭكى ئۆزى ھەدىس قۇدسىي. كىم بەك زالىم، ئانداق بىر كىشىدىنكى ئۇ بارىدۇ، ئۇ كىشى ھالىدىكى يارىتىدۇ، مېنىڭكى خەلقىمگە ئوخشاش. مەن ياراتقان مېنىڭكى مەخلۇقاتلىرىمغا ئوخشاش، مەن يارىتىپ، مۇشۇنداق قىلىمەن دەپ ئۇنىڭ سۈرىتىنى تارتىپ، مەن مۇشۇنداق قىلغان كىشىلەردىنمۇ ئۆتە بىر زالىم كىشى بارمۇ؟ دەپ بېقىڭلار. ئۇنىڭدىنمۇچۇ ئۆتە زالىم كىشى يوق. ئاندىن كېيىن ئۇنداق بولسا دەيدۇ ئاللا تائالا، بۇنىڭدىن ئۆتە زالىم كىشىچۇ يوق. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، فليخلقوا ذرة أو يخلقوا حبة أو يخلقوا شعيرة دەيدۇ. ئەمدى بۇ بەك خاتا، زالىم، ئەڭ ئېغىر جىنايەت قىلغاندىن كېيىن ئاللا تائالا مانا ئۆزىگە قارشى. چۈنكى ئا سۈرەتنىڭكى ئاساس كەلگەن، مانا ئاشۇ شېرىكنىڭكى كەلگەن تەرىپى ئاشۇ. يەنى مۇشۇ نەرسىنىڭ ئۆزىمۇ يەنە نېمە قىلدى بۇنى؟ ئاللا، بۇ ئاللا بولۇپ بۇ ياراتتى دەپ ئاشۇنى تازىم قىلغان گەپ مۇشرىكلارنىڭ ئۆزى. ئۇنداق بولغاندىن كېيىن ئاللا ئاچچىقى كېلىپ شۇنداق دەيدىكەن، يارىتىڭلار ئەمىسە ئۇنداق بولسا، مېنىڭ ئوخشاش بىر سۈرەتنى، مەن ياراتقان ئوخشايدىغان بىر سۈرەتنى ئەكىرىپ، ئاشتاق سىزىپ، ئاشتاق رەسساملىق قىلىپ، ئاشتاق قىلغان بولساڭلار، ئۇنداق بولسا سىلەر يارىتىپ بېقىڭلار بىر زەررىنى. زەررە چاغلىق بىر نەرسە يارىتىپ بېقىڭلار. ياكى بىر دان چاغلىق بىر نەرسە يارىتىپ بېقىڭلار. ياكى بولمايدۇ بىر ئاپا چاغلىق بىر نەرسە يارىتىپ بېقىشە، ئەمىسە ئۇنداق بولسا، سەن مەن ياراتقان مەخلۇقاتقا ئوخشاش ئۇنى سىزىپ، بۇنى ئىشقىلىپ، ۋوي دەپ ئاشۇ ئوخشاش سىزىپ قويسا، ۋاي رەسسامكەن دەپ ئاشۇ يەردە قاقالىشىپ كۈلۈپ، ئۆزۈڭ ماھارىتى مەن رەسسام دەپ، ئالاھىدە مەن ئۇستا دەپ ئاشتاق قىلىپ كېتىشە ناقاسىڭ. ئۇنداق بولسا مېنىڭ سۈرىتىمگە ئوخشايدىغان نەرسىنى ئاشۇنداق قىلىش ئارقىلىق ئاشتاق قىلغان بولساڭ، ئۇنداق بولسا ھەقىقەتتە ئاش زەررە چاغلىق ياكى بىر دان چاغلىق ياكى بىر ئاپا چاغلىق بىر نەرسىنى سەن ياراتىپ باقمامسەن؟ يارىتىشە ئۇنداق بولسا ئانى، دەپ ئاللا تائالا غەزەپ قىلىپچۇ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. بۇ كىمگە؟ رەسساملارغا. مانا يەتتىنچى ھەدىس. ئەبى تەلھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: كىرمەيدۇ پەرىشتە بىر ئۆيگىكى، ئۇ ئۆيدە ئىت بار، يەنى سۈرەت بار ئۆيگە ئىتلار، پەرىشتەلەر نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ، دېدى، دەيدۇ. يەنى ئۇ ئۆينىڭ ئۆزىدە بىر ئىت باركەن. ئۇ ئىتنىڭكى ئۆزىنى قانداق گەپ بىكار بىكارچۇ ئىتنىچۇ بېقىۋېپتۇ. ئەمما بۇ ئىتنىڭكى ئۆزىدە بىر ئېھتىياجى باركەن. مانا تۆۋەندە كېلىدۇ. ياكى ئۆينى باقىدۇ، ياكى ماللىرىنى باقىدۇ دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم بېقىپتۇ. باققان ۋاقتى ئۆزىدىمۇ ئۆينىڭ ئىچىگە ئەكىرمەي، يىراق يەردىچۇ بېقىشچۇ كېرەك. ئۇ چاغدا دۇرۇس بولىدۇ. ئەمما ئۇ ئىتنىڭكى ئۆزىنى ئۆينىڭ ئىچىدە، يوتقاننىڭ ئىچىدە بېقىپتۇ. ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭ ئۆيىنىڭ ئىچىدە سۈرەت باركەن. سۈرەتنى نېمە قىپتۇ؟ تامغا ئۇ يەرگە ئېسىپ، ئۇلۇغلىغانلىقنىڭ ئىپادىسى بۇ. ھۆرمەتلەش ئەمدى. مانا ئاشۇ ھۆرمەتلەشنىڭ ئۆزى بولىدۇ. چۈنكى ئىنسان ئۆلگەندىن كېيىن ھەممە ئىش تۈگەيدۇ. بۇ يەردە ھەرقانچە سۈرىتىنى ئېسىپ، بۇ ئادەمنىڭ ئۆزى، ۋاي، مېنىڭكى ئانداق ئادىمىمتى، مانداق ئادەمتى دېسىمۇ، بۇ ئادەم، بۇ پەقەت ھاۋادىن ئىبارەت بولغان، مانا بۇ تۇپراق ۋە جىسىمدىن ئىبارەت بولغان، مۇشۇ دۇنيادىكى نەرسە ئىبارەت بولغان نەرسە بۇ. بۇ ئادەمنىڭ پەقەت نېمىسى ئۇ؟ تەقلىدىي بىر نېمىسى ئۇ؟ شەكلى. بۇنىڭدىن ھېچقانداق ياخشىلىق، يامانلىقچۇ كەلمەيدۇ. ئۇ تۈگىدى. ئۇ تۈگىگەندىن كېيىن ئۇ دۇنياغا ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ ئىشى بىلەنلا قېلىپ قالغان گەپ. مانا ئىنسانلار مانا مۇشۇنداق بىر ھەقىقەت تۇرسا، بۇ ھەقىقەتكە ئىشەنمەي، ئەقىلنى ئىشلىتىپ تەپەككۇر قىلماي، شەيتانلاشقان ۋە شەيتانلارنىڭكى ئاشۇنداق كۆپتۈرۈشى بىلەن بۇنداق ئېزىپ كېتىدىغان ئىشچۇ بار. ۋاي، ما كىمۇ، ۋاي ئانداقتى، تارىختا ئۆتكەن مۇنداقتى دېسە، ئاپىرىپ ئاشۇ رەسىمنى كۆرسىتىپ، تازىم قىلغۇزۇپ، ئۇنى مۇزېي قىلدۇق دەپ ئاپىرىپ مۇشۇنداق قىلىدىغان ئىشچۇ بار. بۇ كەتتى، تۈگىدى. دىنىمىزدا تۈگەيدۇ. پەقەت مانا ھەدىسكە ئاساسەن، كەتكەن ۋە تۈگىگەن ئادەمنىڭكى ئۇ ھاياتتىن، ئۆلگەندىن كېيىنمۇ بۇ ئادەمگە ساۋابنىڭ ئىشى بولىدۇ دېگەنگە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسىگە ئاساسەن بىر قانچە تۈرلۈك ئىنسانلارنىڭكى مەنپەئەتى ما دۇنيادا قالىدۇ. شۇڭا بۇنىڭدىن باشقا ھېچقانداق ئادەمنىڭكى ئىزباسار ۋە ھاكازا بىر نەرسە ما دۇنيادا قالمايدۇ. تۈگىدى، يەنە بىر يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ پىلانېتتىن ئۆتۈپ، يەنە بىر پىلانېتقا كۆچۈپ كەتتۇق ئەمدى. بۇ يەردە ھېچقانداق نەرسە قالمايدۇ، پەقەت ئەمەل قېلىپ قالىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئادەمنىڭكى بۇ سۈرىتىنى بۇ يەرگە ئەكىپ، ئۆيگە ئېسىپ، بۇ يەردە ئالاھىدە، بىر نېمىنىڭكى ئىچىگە، مۇنداق بىر، مۇشۇنداق ياغاچ، مۇشۇ نېمىنىڭ ئىچىگە ئاتايتى بۇنى ياسىتىپ، تاختا قىلىپ، ئۇنداق قىلىشنىڭكى ھېچقانداق نېمىسى يوق، ئۇنىڭكى ئەھمىيىتى شۇ يوق. تۈگىدى. سىز ئۇنىڭغا بەك سېغىنىپ كەتسىڭىز، بەك ئومراق بولۇپ كەتسىڭىز، سىز ئۇ قاراپ قويۇپ نېمە ئەمەس، ئۇنىڭغا پايدا قىلىدىغان نەرسە نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى دېگەندەك، مانا دۇئا قىلىسىز. مانا دۇئا قىل، خەير ئېھسان قىلىسىز. مانا ئۇنىڭكى نېمە دېگەن بولسا، شۇ ئىشنى ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە مانا ياخشى كۆرىدۇ دېگەن بولسا، شۇنى قىلىشىسىز. ياخشى ئىش بولغان بولسا. مانا ئۇنىڭ ۋەسىيىتى ئەمەلگە ئاشۇرىسىز. ناماز ئوقۇپ، زاكات بېرىپ، ھاكازا ئىشنى قىلىسىز. مانا ئۇنىڭكى نامىدا قۇرئان ئوقۇتۇپ، مۇشۇنداق قىلىشىز. بۇنىڭ بىلەن ئۇنىڭچۇ ياخشى كۆرگەننىڭ ئىپادىسى بۇ. بۇنى ئاپىرىپ رەسىم ئەكىپ، ئۆيگە ئەكىپ، يا بىر تاختىنىڭكى، بىر نېمىنىڭكى ئىچىگە شۇنداق بۇنى چىرايلىق ياسىتىپ ئەكىپ قويۇپ، ئېسىپ قويۇشنىڭ ئۆزى بۇنى ئىپادىلىمەيدۇ. ئۇنىڭ ھېچقانداق نېمە يوق، پايدىسى يوق ئۇنىڭكى. پەقەت ئۆزىگە كۆڭلى خوش قىلىش، ھە، مۇنداقتى دەپ قويۇش. ئۇنىڭ بىلەن ئۇ ئادەم بولام خوش بولامدا بولمايدۇ. مانا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، سەككىزىنچى ھەدىس. دېدى ئىبن ئۆمەر، ۋەدە قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە جىبرىئىل شۇكى كەلگەي. جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كېلىشكە ۋەدە قىلدى. جىبرىئىل ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەدە قىلدى، ۋاي مەن كېلىمەن پالان ۋاقىتتا دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەراسە ئەلەي. شۇنىڭ بىلەن كەلمىدى. يەنى ۋەدىسىگە ۋاپا قىلالمىدى جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلالمىدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە دېگەن گەپنىڭ ئۆزىگە، دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلمىدى؟ كەلالماي كېچىكتۈرۈپ قويدى. يەنى كەلمىدى. راسە دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ھەتتاكى قاتتىق بولدى بۇ كېچىكتۈرۈپ قويۇش ياكى كەلمەسلىك پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى قاتتىق كەلدى. بۇ قانداق گەپ؟ بۇ جىبرىئىل پالان ۋاقىتتا، مانا پالان سائەت ۋاقتىدا كۆرۈشىلى دېسە، بۇ كەلمىدى يا دەپ ناھايىتى ئېغىر كەلدى. بۇ پەيغەمبەر، پەرىشتە تۇرۇپ مۇشۇنداق قىلامدۇ دەپ. شۇنىڭ بىلەن چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمدى شۇ ئۆيدىن بىر يەردىن، شۇ دېگەن يېرىنىڭ ئۆزىدىن. شۇ ئۇچقاچتىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن جىبرىئىل نېمە قىلدى؟ ئۇچقاچتى. ئۇچقاچ قالغاندىن كېيىن باشقا يەردە ئۇچقۇشۇپتۇ ئەمدى. ئۇچقاچ قالغاندىن كېيىن شىكايەت قىلدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ جىبرىئىلغا ئاشۇنداق شىكايەت قىلدى. ۋاي، سىز كىمسىز؟ سەن ماڭا ۋەدە بېرىپ، پالان يەردە كۆرۈشىمىز، پوكۇن يەردە دەپتىڭ. سەن كەلمىدىڭ. مەن شۇڭا بۇ يەردىن چىقىپ قالدىم، ما يەرگە كەلدىم، سەن ما يەردە تۇرسەنغۇ دېگەندىن كېيىن، دېدى جىبرىئىل، جەزمەن بىز كىرمەيمىز بىر ئۆيگىكى، ئۇ ئۆيدە ئىت بار ۋە سۈرەت بار. مانا ئىت ۋە سۈرەت بار ئۆيگە بىزچۇ كىرمەيمىز. شۇڭا ۋەدە قىلىشقان ئۆينىڭ ئۆزىدە ئىت باركەن، مەن شۇڭا ئۇ يەرگىچۇ كېلەلمىدىم، دەپ مۇشتاق نېمە قىلدى، دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەي رىۋايەتچۇ قىلدى. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە قاچانكى ئىسلام دىنىمىزدىكى مۇشۇ ھازىرقى جاھىلىيەت دەۋرى ھۆكۈم سۈرۈۋاتقان بىر دەۋر، مۇشۇ دەۋرنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىز قانداق بىر نەرسە بۇيرۇپ توسقان بولسا، ئۇنى خەلقنىڭكى ئېڭىغا مەدەنىيەت دەپ نېمە قىلىۋاتىدۇ، سىڭدۈرۈۋاتىدۇ. بۇ ئوچۇق. مانا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا يەنى، ۋە ئۆيلەرنىڭكى ئەڭ ئاجىزى، مانا نېمىنىڭكى ئۆيى دېدى، ئۆمۈچۈكنىڭكى ياسىغان ئۆيلىرى دېگەن مەزمۇنى نېمە بار؟ ئايەت بار. ۋە ئىننە ئەزھەفەل بۇيۇت دېگەن ئايەت. مانا بۇ ئاشۇ يەردە كاپىرلارنىڭ ئەمىلىنىڭكى ئۆزىنى، مانا ئاشۇ ئۆمۈچۈكنىڭكى ياسىغان توردىن ئىبارەت بولغان ئاشۇ نەرسە ئوخشايدۇ. ھېچقانداق ئەھمىيىتى يوق، ناھايىتى ئاجىز بۇ دەپ. مەزمۇن شۇ. شۇنىڭ بىلەن ھازىر دۇنيادا بۇنىڭغا قارشى يەنە بىر نەرسىنى شۇ ئوتتۇرىغا قويدى. ئۇ قاۋۇ، مانا ئۆمۈچۈك ئادەم دەپ، كىچىك بالىلارنى تېخى، كىچىك بالا بەك ياخشى كۆرىدۇ. ئاشۇنىڭكى ئېڭىدا ناھايىتى كۈچلۈككەن، تورى دېگەن بەك يامانكەن، ھەر قانداق نەرسە نەچچە مېتىر سوزۇلىدىكەن، مانداق قىلىدىكەن دەپ. مانا ئاش قىلىش ئارقىلىق بۇ بالىلارنىڭكى ئېڭىنى مۇشۇنداق نېمە قىلىۋاتىدۇ، زەھەرلەۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا ئۇنىڭدىن باشقا ئالساق، ھازىر ئىت باققاننىڭكى ئادەم. ئىتنى بىزگە يېنىپ ماڭغان بولسا، بىللە ئېلىپ ماڭىپ ئۆيدە باققان بولسا، بىر مەدەنىي، ئىنساندەك بىر ئىنسان، ئەخلاقلىق ئىنسان دېگەنلىكىنى خەلقنىڭ ئېڭىغا بۇنى قوشۇۋەتتى. مانا بۇنىڭغا قاراپ ئادەملەر مۇئامىلە قىلىدىغان مۇشۇنداق ھالەت بولدى. ھەتتاكى ئىت باققان ئادەمنىڭكى ئۆزى، باشقا مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەملەرنىڭكى ئۆزى، بۇنىڭغا قاراپ قىزىقىدىغان، ئۇنىڭغا ھەيران قالىدىغان، مۇشۇنداق ئېجىپ ماڭىدىغان ئەھۋاللارچۇ بولۇپ كەتتى. بۇنىڭ ھېچقانداق بىر ئادەم ئىنكار قىلمايدىغان ھالەتكە، ھەتتا ئۇنى بىر نەرسە دەپ قويغان ئادەمنىڭكى ئۆزىنى مانا ناھايىتى بەك ھاقارەتلەپ، ناھايىتى قالاق، ناھايىتى ناچار ئادەم دەيدىغان خەلقنىڭكى ئېڭىدا مۇشۇنى سىڭدۈرۈۋەتتى. ئەمدى مانا نېمە دەيدۇ؟ بىز سۈرەت بار ئۆينىڭكى ئۆزىگە بىز كىرمەيمىز، دېدى پەرىشتە. دېگىنى سۈرەت بار ئۆينىڭكى ئۆزىگە پەرىشتە كىرمىدى دېمەك، يەنى رەھمەت پەرىشتىنىڭ ئۆزى، رەھمەت قىلىدىغان پەرىشتەنىڭ ئۆزىچۇ كىرمەيدۇ دېگەن گەپ. ئەمما ئۇنىڭدىن باشقا، مانا بۇ ئىنسانلاردىن قەتئىي ئاجرىمايدىغان، مەسىلەن، كىرامەن كاتىبىن ۋە ئۇنىڭدىن باشقا پەرىشتە بار، بۇ زادى بار. ئەمما رەھمەت، ئاللانىڭكى ئالاھىدە رەھمەت قىلىدىغان بىر رەھمىتى ۋە ياردىمى كېلىدىغان پەرىشتە بولۇپ، بۇ كەلمەيدۇ، بۇدا كىرمەيمىز دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق، مۇشۇنداق پەرىشتە كىرمىگەنلىكى دېمەك، مۇسۇلمانلارنىڭكى ئۆزىگە بىر ياردەمنىڭكى كەلمەسلىكىنىڭكى سەۋەبىنىڭكى بىرسىچۇ مانا مۇشۇ ئەمدى. مۇشۇنداق ئىش. ھەدىستىكى راسە دېگەن گەپ ئەبتەئە دېگەن مەنىدە. بۇ راسە سايى مۇسەللەس بىلەن، يەنى ئۈچ چېكىتلىك سا بىلەنچۇ بۇ دەيدۇ. توققۇزىنچى ھەدىس. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. ۋەدە قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دەپ ۋەدە قىلدىكى، كەلگەي جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالام پالان سائەتتە. يا سائەت 5تە ياكى 10دا دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ سائەت كەلدى. ۋە لېكىن جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كېلەلمىدى دەيدۇ. دېدى ئائىشەم، ۋە بېرىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام قولىدا بىر ھاسا بارتتى. بەس تاشلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھاسىنى ئۆزى قولىدا تاشلاپ، ۋە ھاسىدىن نېمە قىلدى؟ ئۆزى قولىدا تاشلىدى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، ما يۇخلىفۇللاھۇ ۋەئدەھۇ ۋەلا رۇسۇلۇھ. مانا ئاللا تائالا ئۆزىنىڭ قىلغان ۋەدىسىگە ۋە ئۆزىنىڭكى ئەلچىلىرى ھەرگىز مۇخالىپچۇ قىلمايدۇ، ئۇنىڭ ۋاپاسىزلىقچۇ قىلمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دەپ كەتتى. ئاشۇ قولىدىكى، ئاشۇ نېمىنى، ھاسىنى تاشلاپلا. ئاندىن كېيىن قارىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى دەپ بولغاندىن كېيىن، قارىغاندىن كېيىن، شۇنداقلا قارىغاندىن كېيىن ئىتنىڭ بىر كۈچۈكى بار ئىكەن دەيدۇ. جۇرئۇن، جەرئۇن دەيدۇ، يەنى ئىتنىڭ كۈچۈك بالىسى. بالىسى باركەن، نېمىنىڭ تەھتىدە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ كارىۋىتىنىڭ تەھتىدە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كارىۋىتىنىڭ تەھتىدە بىر ئىتنىڭ كۈچۈكى باركەن دەيدۇ. كۈچۈكى بولغاندىن كېيىن ئاشۇ ئادەم شۇ گەپ قىلماي جىممە تۇرۇۋالغان گەپكەن-دە، ئەمدى قارىغان چاغدا. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچان كىردى ما ئىت؟ دەپتۇ. ئەمدى كۈچۈكنىڭ ئۆزىدىن ھەم ئىت دەيدىغان گەپ. دېگەندىكى دېدىم مەن، ۋاللاھى ما دەرەيتۇ بىھى. قەسەم ئاللاغا، مەن بۇنى بىلمەيمەن، قاچان كىرىپ قالدىكى بۇ ئۆيگە؟ دېگەندىن كېيىن، شۇڭا بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىتنى، پەس ئۇنىچۇ چىقىرىلدى. چىقىرىۋاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامچۇ كەلدى. كەلگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ۋەدە قىلدىڭ سەن ماڭا، پالان ۋاقىتتا كۆرۈشىمىز دەپ ۋەدە قىلدىڭ. قاندىكى مەن ئولتۇردۇم، مەن سېنى دەپچۇ ئولتۇردۇم. ۋە سەنچۇ كەلمىدىڭ، دېدى. دېگەندىكى جىبرىئىل ئەلەيھىسسالام دېدى، مەنەئەنىل كەلبۇللەزى كانە فى بەيتىك. توستى مېنى، سېنىڭكى ئۆيۈڭدىكى بولغان ئىتنىڭكى ئۆزى شۇ دېگەن ۋاقتىمدا كېلىشتى مېنى توستى. شۇڭا مەن كېلەلمىدىم. جەزمەن بىز كىرمەيمىز بىر ئۆيگىكى، ئۆيدە نېمە بار؟ ئىت بار ۋە سۈرەت بار، ئۆيگە بىزچۇ كىرمەيمىز. دەپ، مەن مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن، مەن مۇشۇ ھەدىس، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، ئۆيىمىزدە ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىز ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان دەيدىكەنمىز، ئىتنىچۇ باقماسلىق كېرەك ھەم ئەكەلمەسلىك كېرەك. شۇنىڭدەك، ئەمدى سۈرەتنىمۇ ئۆيدىچۇ قويماسلىق كېرەك. مانا ھۆرمەتلەپ، مانا ئېسىپ قويىدىغان ئاشكارا مۇنداق بىر يەرنىڭ ئۆزىدە. 10-ھەدىس. ئەبى ھەيياج، ھەييان ئىبنى ھۇسەين رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئەبى ھەيياج. دېدى، مەن ئۈچۈن ئەلى ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئايا، ئەۋەتمەيمەن مەن سېنى، ئانداق بىر نەرسىگىكى مېنى ئۇ نەرسىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋەتتى. مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋەتكەن نەرسىگە مەن سېنىمۇ ئەۋەتەيمەن ھازىر دەيدۇ. ئەمما بۇ ئەلى رەزىياللاھۇ تائالا خەلىپە بولغان ۋاقتى. نېمە دەپ ئەۋەتكەنتى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېسە، شۇكى قويمىغايسەن ھېچقانداق بىر سۈرەتنى، مەگەر ئۇنىڭ ئۈچۈن ئۆچۈگەيسەن. مۇشۇ خەقنىڭكى ئۆيىدە يا ئۇ يەر بۇ يەردە يا تامدا سىزىلغان ھەر قانداق بىر سۈرەت بولغان بولسا، بۇ ئۆچۈرۈۋاتىسەن. ۋە يەنە ھەر قانداق بىر قەبرىگە ئېگىز بىر قەبرە بولۇپ قالغان بولسا، مانا يوق، ئۇنى بولسا نېمە قىلساڭ، ئۇنى تۈزلىۋاتىسەن. چۈنكى ئۇ قەبرىنىڭكى ئۆزى يوغان ياساپ، ئاشۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئوخشايدۇ؟ بۇتقا ئوخشايدۇ ھەم سۈرەتنى ياسىغانغا ئوخشايدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ شېرىكنىڭكى ئازراق نېمىسى بار، پۇرىقى بار. خەق يوغان قەبرىنى ئۆزى كۆرسە، مۇنداق قاراپ، ئۇنىڭغا بىر ھۆرمەت نېمىسى شۇ بولۇپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنى ھېچقانداق بىر نەرسە قويماي، ھەممە تۈزلەپ مۇشتاقچۇ قىلغان، قىل دەپ مۇشتاق ئەۋەتكەنتى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنى پەتھى قىلغاندىن كېيىن، مەن ھازىر مەن سېنى نېمە قىلىۋاتىمەن، ھازىر مۇشۇ ھەممە بەلكىم قارىغان چاغنىڭ ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مۇشۇ بەسرە يا كۇپىگە، ئىراق تەرەپكە يېڭىدىن كېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ ئىراقنىڭكى ياكى مۇشۇ ئىراننىڭكى ھېلىقى بۇتقا ئىبادەت قىلىدىغان ئاشۇ دەۋر بولغان بولغاندەك تېخى ئومۇميۈزلۈك ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇتلارنى چېقىپ ئۇنداق قىلىپ بولالمىغان نەرسە بولۇشى مۇمكىن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇ گەپنى شۇ دېگەن. ئانداق بولغاندىن كېيىن ئىسلامىي دۆلەتنىڭكى زېمىنىنىڭكى ئىچىدە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇت ۋە ئۇنىڭغا ئالاقىدار بولغان ھېچقانداق بىر سۈرەتنىڭ ئۆزى مەن ئاشكارا، ئوچۇق ئاشكارا مۇنداق بىر يەردە تۇرۇشقا قەتئىيچۇ بولمايدۇ. ئۇنى دەرھال يوقىتىش كېرەك، ئۇنى تۈزلىۋېتىش كېرەك. باب تحريم اتخاذ الكلب إلا لصيد أو ماشية أو زرع. بۇ ئىتنى بېقىش، يەنى تۇتۇشنىڭكى ھارام ئىكەنلىكىنىڭ بابىدۇر. يەنى ئىتنى بىر ئادەم بىكاردىن بىكار ئىت بېقىش ھارام. بۇ قەتئىيچۇ بولمايدۇ. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئىتنىڭكى ئۆزىنى شۇنداق چىرايلىق كۆرسىتىپ، ناھايىتى ئەقىللىق كۆرسىتىپ، مەن ئىنساندىنمۇ بەك ئەقىللىق، بەك پايدىلىق دەپ، ئىنساننىڭ ئۆزى تۇزكورلۇق قىلدى دەپ، ئىتنى بېقىپ قويسا، ماڭا شۇنداق مېنى ياردەم قىلىدۇ، ماڭا مەنپەئەتلىك ئىشنى قىلىپ بېرىدۇ دەپ، ئاشۇنداق قىلغان ۋىدېئو ۋە ھاكازا فىلىملارنى شۇ كۆرۈۋاتىمىز. مانا بۇ نېمە؟ دەل مۇشۇ ئىسلام دىنىمىز ئوتتۇرىغا قويغان بۇ نېمىگە، بۇ پىكىرنىڭ ئۆزىگە زىت. بۇنى ئىسلام دىنىمىز نېمە دەيدۇ؟ بىكاردىن بىكار ئىتنى بېقىشنىڭ ئۆزىنى ھارام دەيدۇ. لېكىن قىلىۋاتقان ئىنسانلارچۇ، باقساڭ مۇشۇنداق پايدا قىلدى، كۆردۈڭمۇ؟ سەن مۇنداق بېقىپ قويۇپتىكەنسەن، سېنىڭ بالاڭنى ساقلاپ قالدى. مېنى مۇنداق بېقىپتىكەنسەن، سېنىڭ ما ئىشنى قىلىپ بەردى. مېنى ما ئادەم ساڭا مۇنداق بېقىپ قويساڭ، بالىلىرىڭ ئۆزى ساڭا ۋاپا قىلماي، ئاشۇنداق كەتتى، ئەمما ئىت سەن بىلەن قېلىپ قالدى. سەن بىلەن بىللە ھەمراھ دەپ ئولتۇرۇپ، مېنى مۇشۇنداق ئىشلارنى شۇ قىلىۋاتىدۇ ئەمدى. بۇ تۈپتىن ھارام. لېكىن نېمە ئۈچۈن؟ ئوۋ ئۈچۈن. ياكى بولمايدۇ، ئۇلاق قارا ئۈچۈن، يەنى پات ئۈچۈن. ياكى بولمايدۇ، بىر زىرائەت ئۈچۈن دەپ، ئۇنىڭكى مەنپەئەتى باركەن. ئۇنىڭغا پاتا ياكى زىرائەت ياكى ئوۋ ئوۋلىتىش ئارقىلىق، مانا بۇ چاغنىڭ ئۆزىدە بولىدىكەن. ياكى بولمايدۇ، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدەك، مەسىلەن، رازۋېدچىلىك. مەسىلەن، ساقچى ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىدە بىر نەرسە بىلىدىغان ۋە ھاكازا نەرسە بىلگەندىن كېيىن، بۇنى قارىتا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تۇتسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ دۇرۇس. ئەمما بۇ نەرسىدىن باشقا ئۇ نەرسىنىڭ ئۆزىنى تۇتۇشقا بولماي، قەتئىيچۇ بولمايدۇ. قەتئىي ئەكەلگەچكە بولمايدۇ. ئەمدى بۇ نېمە ئۈچۈن بۇنداق ھارام قىلىدۇ دېسە، بۇ ئىتنىڭكى ئۆزىنى. چۈنكى ئىتنىڭكى سۈرىتىگە قاراپ باقساق، بۇنىڭكى زادى ئەمدى بېقىپ ئادەتلىنىپ كەتكەن ئادەمگە بەك چىرايلىق كۆرۈنىدۇ، ئۆزىنىڭ بالىۋاقىسىمۇ چىرايلىق. ئەمما بۇنىڭكى رەسمىي ساغلام بىر تەبىئەتتىكى ئىنساننىڭ ئۆزى قاراپ تەپەككۇر قىلسا، زادى بۇ ئىتنىڭكى شەكلىنىڭكى ئۆزىمۇ بىر خىل قورقۇنچلۇق ھەم بىر خىل زىيانلىق ھالەتكە نېمە قىلىدۇ؟ ئەكېلىدۇ. مانا ھازىر ئىنسانلارنىڭكى مۇشۇنداق مانا خاتا ئىشنىڭكى قىلىشنىڭكى نېمىسى بۇ ئىنسانلارنىڭ ئۆزى بىلەن قېلىپ قالماي، ئىتى بىلەن شۇنداق ئىشلارنى قىلىپ، مۇشۇنداق ئىشلار قىلىۋاتقانلىقىنى قىلىۋاتىمىز، ئۇنى كۆرۈۋاتىمىز. بۇ ئەڭ نېمە ئۇ؟ دۈشمەن ئەينى زاماننىڭ ئۆزىدە مەلۇم ئىنسانلار، مەلۇم ئىشلارنىڭ ئۆزى ئۇ يەنە ۋاپادار بولۇپ، ئۇنداق بىر ئەقىللىك چىقىپ قالسىمۇ، لېكىن ئۇنىڭكى كۆپىنچىسى نېمە قىلىدۇ؟ زەرەرلىك. زەرەرلىك ئاشۇ باققان ئىگىسى تارتىپ، ئۇنى ئۆلتۈرۈپ، ئاشۇنداق چىشلەپ، ئاشۇنداق يەپ، ئاشۇنداق يوقىتىۋاتقان ئىش شۇ بار. مانا بۇ ئېتىبار بىلەن ۋە ئۇنىڭدىن باشقا ئاللا تائالانىڭكى بۇ ئىشنىڭكى خۇسۇسىيىتىدە بىر خىل نەرسە بولۇشى مۇمكىن، بۇنى زادى تەتقىق قىلغان ئادەم بىلىدۇ. شۇ سەۋەبتىن بۇنى ھارام قىلغان بولۇشى مۇمكىن. بىرىنچى ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئۆمەر. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەمكى باقسا ئۇ ئادەم بىر ئىتنى، پەقەت ئوۋ ئىتى ياكى پاتا ئىتىدىن باشقا، پاتا ئىتىدىن باشقا بىر ئىتنى باققان بولسا، جەزمەن مانا شەن كېمىيتىۋاتىدۇ. مانا بۇ ئىتنى بېقىش ئۇ ئادەمنىڭكى ساۋابىدىن ھەر كۈنى 2 قىرات كېمىيتىۋاتىدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى قىرات دېگەن نېمە؟ يەنى ھازىرقى جىڭ ھېسابى بىلەن 250 گرام كېلىدىغان نەرسىچۇ بۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر قىرات دەپ نېمە قىلىدۇ؟ ئۇھۇد تېغى نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. يەنى بىزنىڭكى نەزىرىمىزدە 250 گرام، 200 گرام ئەتراپىدا بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى ئاللانىڭ دەرگاھىدا بەرگەن ۋاقتىمىزدا ئۇنىڭكى ساۋابى مۇشۇ ئۇھۇد تاغدەك، ئۇھۇد تاغدەك بولىدۇ. يەنى دېمەك، ھەر بىر ئادەم بىكار سەۋەبسىز بىر ئىتنى باققان بولسا، دېمەك، شۇ ئادەمگە بولىدىغان شۇ ساۋابنىڭ ئۆزىدىن ھەر كۈنى 2 قىرات، يەنى 500 گرام، بۇ جىق بىر نەرسە. بىكار، بىكار كاملاپچۇ كېلىدۇ، دېدى، دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە 1 قىرات دەپتۇ. ئىككىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى تۇتقان بولسا، ئۇ ئادەم ئىتنى. ئەمدى ئانا ئائىدىسى ئىقتەنا دېدى. يەنى باقسا، تېرىپ مۇنداق باقسا دېگەن گەپ. مانا يا ئەمسەك تۇتۇپتۇ. يەنى ئۆزى ئۆيدە بىر يەردە تۇتۇپ، تۇتقان بولسا بىر ئىتنى. بەس جەزمەن شەن مېنى كېمىتىۋاتىدۇ شۇ ئىت، ئۇ ئادەمنىڭكى ئەمىلىدىن ھەر كۈنى بىر قايراتنى نېمە قىلىۋاتىدۇ؟ كېمىتىۋاتىدۇ. لېكىن يا دېھقانچىلىق ياكى چارۋىچىلىقنىڭكى ئىتى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كېمىتمەيدۇ. دېدى، دېدى. ئەمدى دېھقانچىلىق قىلىپ، مەسىلەن، مانا مېنىڭكى، دېھقاندىن نېمىسى تاپقان مال ھوسۇلمۇ نېمە، بۇنى ئوغرىلاپ كەتمىسۇن دەپ مۇنداق بېقىپتۇ. ياكى بولمايدۇ، بۇ ئادەم چارۋىچى ئىكەن. قوي بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى مۇشۇنداق، بۆرە بىر نەرسە يەپ كەتمىسۇن، بۇنى قوغدايدۇ دەپ ئاشتاقچۇ نېمە قىپتۇ، بېقىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق ئىش بۇنىڭكى ئىچىگىچۇ كىرمەيدۇ، دېدى. يەنە بىر رىۋايەتتە، بىر ئادەمكى باققان بولسا بىر ئىتنىكى ئەمەس ئۇ، ئۇ ئىتى ياكى، پات ئىتى ۋە يەنە زېمىن ئىتىچۇ ئەمەس. يەنى زېمىننى قوغداپ قالىدۇ دېگەن ئىتچۇ ئەمەس. بۇنداق قىلىپ قالغان بولسا، جەزمەن بۇ ئىت مېنى كېمەيتىۋاتىدۇ، ئۇ ئادەمنىكى ئالغان، ئاللا تەرەپتىن بەرگەن، ئاللا تەرەپتىن ئالغان ئەجىر ساۋابنىڭكى ئۆزىدىن ئىككى قىراتنى كېمىتىۋاتىدۇ. ھەر كۈنى، ئىككى قىراتنى نېمە قىلىۋاتىدۇ؟ كېمىتىۋاتىدۇ دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بىز، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئىتنىڭكى ئۆزىنى بىكاردىن بېقىشقا بولمايدۇ. بىزنىڭكى ئەمدى بولۇپمۇ شەھەرنىڭكى ئۆزىدە بۇنداق ئۆينى باقىدىغان، ئۇ ھېلىقى دېھقان يا چارۋىچىلىق قىلىدىغان ئۇنداق بىر ئىشىمىزچۇ يوق. مانا ھازىر مانا ئايەتتە دېگىنىمىزدەك، ھازىرقى مەدەنىيەتنىڭكى ئۆزى، يەنى كۇفر مەدەنىيىتىنىڭ بىر ئالاھىدە ئىپادىسى، بەك مەدەنىيەتلىك، بەك ئىلىملىك، ئوبدان ئادەمگە دېگەنلىكنىڭكى ئىپادىسى نېمە ئۇ؟ ئىت بېقىش. ھازىر ھەقىقىي مۆمىن مۇسۇلمان بولغان ئادەم شۇنى قىزىقىپ قالغان ھالەتكە كېلىپ قالدى ھازىر. ئۇمۇ باققۇسى كېلىپ، ھەتتاكى باقىدىغان بولۇپ، ھەتتا بالا-ۋاقىلىرى ئاشۇنى تارتىپ ئەكىپ بەر دەپ، ئاشۇنداق نېمە قىلىپ، ئاتا-ئانىسى بولغان ئادەم شۇنداق پۇل خەجلەپ ئەكىپ بەرىدۇ. بۇ تەربىيەنىڭ ئۆزى، بالىنىڭ ئۆزى ئاشتاق بولغان يەرنىڭ ئۆزى، دېمەك، بۇ ئادەم بالىغا ئوبدان ئەھمىيەت بەرمەپتۇ. بۇنداق بىر چۈشەنچىنىڭ ئۆزىنى ئۇ ئادەم ئۇقتۇرماپتۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنىڭغا قارىتا ئۇنىڭ ئورنىغا باشقا نەرسىنىڭكى تەسىرىنى قوبۇل قىلىپ، مانا ئىشتە ئوبدانكەن دەپ، مانا مۇشۇنداق تەسىر ئالغان بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن بىز مانا مۇشۇنداق بىر ئىشتىن نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىنىشىمىزچۇ كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.